السلام علیکم دوستو، اے جڑا لنک روڈ ہے، اے میں تساں دسنا، اے انہاں لوکاں نا لنک روڈ ہے جنہاں 25 سال چوہدری یاسین صاحب کی ووٹ دتے۔ اس تو بعد انہاں اپنی مدد آپ ہیرا بنائی تے کھڑیا۔ انہاں نا اے قصور ہے کہ انہاں 30 سال چوہدری یاسین صاحب کی ووٹ دتے۔ اے روڈ بھی میں تساں دسن لگا، اس نی جڑی حالات ہے۔ تے اساں لوکاں نا اے جڑا پیسہ ہے، سال یا 25 سال نا اساں ٹیکس دینے رہے ہاں، ووٹ دینے رہے ہاں۔ اے ساڑا جرم ساڑا اے آ، جس طرح ہن مکی بھی آنے نے بندے کہ تو جرم کری رہے۔ اس حوالے نال اے روڈ میں تساں دسنا، اسی چیک کرو۔ اے صورت حال انہاں بندیاں نی ہے جنہاں 25 سال مفلس ہوئی تے چوہدری صاحب کی مایوس نہیں کیتا۔ 25 سال بعد اے انہاں بندیاں کی چوہدری صاحب مایوس کیتا اور انہاں اپنی مدد آپ انہاں بندیاں گگری بنی۔ اے گجر برادری نے بندے نے، انہاں نا جڑا محلہ ہے، انہاں بندیاں اے روڈ کڈی تے کھڑی ہے، اے میں تساں دسنا تکو۔ اے دوستو، تساں ہن روڈ چیک کیتی ہے، تے اے انہاں لوکاں کی اے سزا ملی ہے، جڑا 25 سال چوہدری صاحب کی ووٹ دینے تو بعد چوہدری محمد یاسین صاحب کی اے انہاں کی اپنی مدد آپ اے روڈ کڈھائی تے کھڑنی پئی گی۔ تے اس روڈ نی حالات تو تکی ہے، تے اتھے کافی گراں لگنا، تے اے روڈ بھی کافی اچھی خاصی ہے۔ میں اس لے ٹائم اس طرح نہیں تے ساری روڈ دساں وا۔ تے اے جڑا کوئی مسئلہ ایسا بننا یا مریض انہاں کی کھڑنا پڑنا تے چرپائی پر چکی، تے اتھے مین روڈ پر انے تے مریض بیٹا پہنچنا، اے صورت حال ہے۔ اس روڈ نی چیک کیتی ہے۔ تے اے میں تساں دسنا ہی چاہنا سا جناب، تے اولی لالا۔